سلام كما يتوعلو كبرات تخطاطل تفنو إيري تيفي نلوم عسران شموتن مقابيت كثري استدالوه زينا ومسانا وحيزنا لكم قريبنا لنا نمكتا لكم بخبر زعد مكيال تخلاية بقنة بتاعت فيلم راحت هيمانوت إيرترا لبدا فيروس كورونا نمكل خال مملحيتات أوتيوم أبعقاز واقاتات هالغتياب لعد زوج سخات كالاس قمتيو سد الله أبنو زواج العروة قداس ياسر هيوت ترخيبو إيطاليا أبو وشت 24 ساعات شعتن 12 شعتن بملكفة فيروس كورونا مويتم ودبتعنا عالم ناوت متلخل فيروس كورونا نسبعنا 4 هجرات بركيتم أب إسرائيل فنتاو من سن المسرات زخل بايتا تتعطيهم مرحت هيمانوت إيرترا لبدا فيروس كورونا نمكل خال أب فساد ما خكايد زتن حمل فساد قبلوتات ممحياش بمقبر مؤمن أنك قتلوز قبوم ممرحيتات أوتيوم سئبو قربيو مرحت هيمانوت إيرترا زوص وممرحتات قلطفن حدقنيان نايمل باع بحر الزلو حمام كورونا فيروس بدرجة علم أوشت 3 وارح لعل فرق مليون سبات بملكاف هيوت لعلسران شوعتن شح سبات قزيف الله نزي زاقيت مدهانيت بزي مركابو عبيت عنا وسقات كوين زلو بكوفيد 19 زفلت حمام كورونا فيروس المكتا من قستي إرترا أبرزتي نقحاتن أفلطون زيغاتات بمبراخ نفس وكف زيغا تعنان دحنتن نفسو سدرابيتن كومن ناي محلا وحلافنتو نمعزاز زكايد زلو قصال صعري بايتا مسفحفحنا يتحمام كون زخئل للعسرت السبات زساتف متقابات دون مبال مقراص برراتات مقعزيا معصاو تكالات تمرتي كمون مقراص كل عينة أقلقل زباو مقعزيا زتقالل سقمتات ببقوانو كوسد قنيلهم نزي ندحنة هزبن هاقرن زقدم واناون أقداسن سقمتات بمسعاب قدوس سينودوس أرثوذكس توحيد بيت كريستيان إيرترا بيصحفت إفتاء إسلاماوي قدايات إيرترا كاثوليكويت بيت كريستيان إيرتران وإنجلاويت لوتراويت بيت كريستيان إيرتران أبا فتصاص ما خكايد الصنحة منفساوي أقلوتات ممحياش بمقبار ببو وقنوم مؤمنان كختل وزقبوهم زرزر ممرحتات هوصيام اللو كأند نطبتات زحازة صماغ تحستو يسعب حادة كلن أبيات كريستيان مساجدن جوامعن نصولت وي نسلات زعدم لمود نايدول وي أزان نطفتات زكايدا كوانتخونا هزبي بأكوب ساتفه منفساو أقلقلت جن دو يبلا مؤمنان دما على تاويخون سومناوي عربن سنبتن زكايد ناي سلات صولتن مهللان قبات أببيتهم يفصمو كلته أقلقلتي تابوت مشايخن أزنتن أبوشت بيت كريستيان وي مسجد كوينوم سرعة صلاتن صلاتن يفصمو هزبو خا أبقزو خوينو بمقل حدمسي يكتاتل سلسته عمتاوي كبر بعلات قدماتن أدباراتن نابكال معالتي يمحلالفو اتعامتاوي علة بعال بوحود متن بنايتي بيت كريستيان أقل تطراي بقداسيان مهليثن يفصم 4 مرعى حصة تمكت سمايا سنسرعات قبرن كالا أقطاميتات حقوسن حزنن أبيت سبت حاصيرو بصبيب منقدي يفصم أبوان حزنن مصن عن زوتر بإيد سلام مبالكمون متأخابن ممللاسن يترف حزن دما أبسالستي يعصى 5 نفس وكف والقاود حنتن صريتن كحلو سلازقباء أبزخون أوانن بوتان أبمونغو مؤمنان زوتر ناي إيد سلامتان مسعامن يترف 6 مؤمنان بمنسترت عنان زوهاب ممرحي مخرن معدون بعتوب ككتاتولو تقبراوك قبرون بؤوك قيادون كمون بيلا بيلون زي ترقاق صحابريتان كي زرقاح بنقحات كنتفو يقبا 7 أزم ممرحزي كابلومي قدام 28 مقابيت كل التشحن 20 جميرو بتبقي يتكبر من محدار كتما حجاز أواجاتات هلقتي زي مقولين زي حجاون وسخاب العلز جبرات كلاس سجمتي وسد اللهم
حلافي مقوصار حقن سرعة النزوب حقازاتو زيناو ستيفانوس نيرينا بزهب حبريتا ننقادون وننت تكالاتن نمسرح عداقاتاتن واقاتاتن زملكت كتصال حبريتان متنققتان كواب مصنحو بمتكاس أبزغنيات زين استرايات حساتن نهر واقاتاتن مقوصار زقومت كوميته كاب 26 مقابي جميرات تريس قومتن مقصعاتن توسط كمزل حبيرون بزي مسرت أستا 8 تكالات كتما حقاز كم قداماي سقومتي جنزباو مقصعاتي كم توسن لن كسام مقصعاتن زغفلا دما كم تعاصوا حبريو اتناي مقوصار سراح قصال مخانو زغلصاتو زيناوي نتزواب زلو حبريتا عششيلن واغاتات وسيخن كشطاس ترخبازي حلافنتاويان تكالات تريس قومت كوسدلن مخانو بمرغغات تكالات اب شطو حلقت نغرات حلافنتاويان كخونا اتحاساسيبو بيت صحفت حقن سرعاتن زوبا ماكلون ابعل تماساسالين هر واغاتات زغبرات تكالات كاب 3000 كساب 25000 ناقفا زبصح ገንዘባው መቅጻዓቲ ከም ዝበየነ ይፍለጥ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ንዞባ ገልዓሎ ብፕሮጀክት ኢንገል ዒላ ራሙድ ካብ 20 ለካቲት ክሳብ 1 መጋቢት ብዝተኻየደ ዳህሳስ ጥንቲ ናይ ሚልዮናት ዓመታት ዕድመ ዘለዎ ኣገዳሲ ጥንታዊ ኣሰር ሂወት ተረኺቡ ወኪል ኤሪና ኢብራሂም ዑመር ተወሳኺ ጸብጻብ ኣለዎ ፍርቱና ዓንዶም أبزوبا سميناو قيح بحري نزوبا قلعلو ببروجكت إنجل إيلا رامود كاب 20 لكاتيت كساب حدا مقابيت بستخايدة دهسا سنة انتي ناي مليونات عمتات عدم زلو أقداس انتاو أسره هيوت ترخيبهم أبت بمتحبار كوميشن بحالن سبورتن إيرترا بيتا مذكر زوبا سميناو قيح بحرن سبانياوين كيلاتاتن استخايدة دهسا ستساتفو مياوين إيرترا أكال عبا حقوف سنجرو كارنا أفريقا كم مهانا متن أبت اتون نكفالو التكايدو مصنعتن كوعتان بمنصر تاريخن قدم تاريخن أقداس نوتو عزوز مهانو قليتهم أب كوميشن بحالن سبورتن إيرترا حلف جنفر مرمر سنة انتاو ورشاتات دكتور تسقاي مدين أقدمو أبويان استرخبا حبريتا أسر هيوت زهبتم زملئن كينيو زخيدن أسرات كم زرخوبو حبيروم أفناو مصنعتي قلتلو كوانتلو زاقيت أب كلتا قدم تاريخوان بوتاتات كاب 800 شح كساب 1 مليون عمت كومون كاب 1.1 كساب 1.2 مليون عمت علم زلو أسرات ود 7 زصنوت انساتات ترخيبو كم زلو دكتور تسقاي بتوسخ أبريهم إذا بروجكت زي بمتن أبسنا فلقتاو مصنعات زدهابه بمهانوم إرترا أفلقت ود 7 انساتات زلو ترى نخ عزز زغبر زلو مصنعاتي زباله دكتور تسقاي اتبب عموتو زغبر دحساسن زركب زلو حبريتان تصفون أقداسن مهانو قليتوم إرترا كمتي أكال نايت عبي سنجرو ناي قرنا أفريقيا مهانا متن أب كبابينا زلو إرترا تون سنجروتات بمنصر تاريخ بمنصر كلمة تاريخ مسناريو سلازي أبويا ترخيبو زنبرة سلطانتات حبرتات نزي زمل وكان نز هبتم كينو نزخيد استفلا لي رخبتات ترخيبلو جنات أفناو مصنعتي خيد كونتلو أب كلت كلمة تاريخهم بوتاتات تغيير زلو مصنعتي كم تحبرو أب لوبا قدي زبهل كاب 1 مليون كساب 800 زخيد علمي كم زلو تحبير له عندنا أب عادو قولح زبهال كلمة تاريخ أبوتاون كاب 1.1 كساب 1.3 مليون زخيد أسراتنا ود 7 زصنوتو انساتاتن كم زلو تراغيصلو أبت بروجكت ساتوفو زلو سبانياوين كيلاتات بوغنوم اتمصنعتاو كوعتا زكايدول زلو بوتا أقداس ጥንታዊ أسر هيوت أب حد أوانن كبابنا يزنبرو انساتاتن دق سبن سلازركبهم بروجكت إنجل إلا رامود كابتا أب كالوت هاجرات زسلاسلو بروجكتات فلينت كم زلو حبيروم إرتراوين كيلاتات دما زسلاسل زلو مصنعتاو دهساس سنة انتيم إرترا ماكل سحب التوريزم نمقبارا أب زكايد صعري لعل أبركتو كم زهلو أمنتهم قليتهم نتي تنتاو تاريخنا إرترا المخلع نتي نمليونات عمتات أب كالوت هاجرات ندنقلو تاريخ رخبتنا انتاو أسرات أباناون كم زلون أزي بفولي نجار بفولي رخبتون كم زخلعن نمردا زقبر زلوي أزي بزاز خنا رخبت حدثتن هاوقفات زمل رخبتاتهم كم زلون مسكزيون أزيو نتيرو بزحبريتاكو هاب مهانو قالت دايل الوقت هذه نعنا ترى زي كونس عالم ملؤون نتي ناي عمتات مليونات عمتات زنبرة نبرنا ود سبات ناي مسافرتان عالمهم بحفشة قالت الكبر زخل هذا تفطر أو تعدلتي زل الناس لزخنا نزل ما بخمس بسنة فلتأتاو من قدي بتحجزنا خنصنع له نخل بيتا وكا تفطرون سلة عدلنا كابز تبقيسنا
ኢና ነቲ መጽናዕቲ ነካይዶ ዘለና ማለት እዩ ኤርትራ ምስ ዘለዋ ጸጋታት ባህርያዊ ጸጋታት ንማእከል ስሕበት ቱሪዝም ክኸውን ይኽእል ከም ዝኽእል ከማኒ እዚ ብጣዕሚ ገና ዘይተመዝመዘ ሓብቲ ምዃኑ መጻኢ ጽቡቕ ተስፋታት ከም ዘለዎ ከም ዘለና ኤርትራ በዚ ጸጋዚ ሃብታም ከም ምዃና መጠን እዩ ዘርኢ ማለት እዩ ፕሮጀክት ኢንገል ዒላ ራሙድ ካብ 2012 ዝሰላሰል ዘሎ ፕሮጀክት ኮይኑ ሎብ ዘመን ንመበል 8 ግዜ እዩ ተኻይዱ ኣህዱ ጎስጓስን ሓበሬታን እዚ ህዝባዊ ሰራዊት ንኣስታት 2 ወርሕ ብሞያ ዘሰልጠኖም 35 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 122 ኣባላቱ ኣብ ከተማ ከረን ኣመሪቑ እቲ ኣብ ክልተ እብረ ዝተዋሃበ ስልጠና ዓውድታት ስርዓተ ድምፂ ምእላይ መድረኽ ባህላውን ሙዚቃውን ትልሂታት ደረቕን ተንቀሳቐስን ካሜራ ከምኡውን መባእታዊ ትምህርቲ ምእካብን ምስራሕን ሓበሬታ ዘጠቓለለ እዩ ሓላፊ ጎስጓስን ሓበሬታን እዚ ህዝባዊ ሰራዊት ሳልሕ መሐመድ ኣብ ዝሃቦ ቃል እቲ ዕላማ ኣብ ዝተፈላለየ ቦታታት ንዝነጥፉ መንእስያት ኣባላቱ ኣብ ዓውደ ስነ ጥበብ ዝጸንሖም ሞያዊ ኣፍልጦ ብምባል ኣድማዕ ንጥፈታት ንምስልሳል ከም ዝኾነ ኣብርዩ ርእሰ መምህር ቤት ትምህርቲ እዚ ህዝባዊ ሰራዊት ኣቶ ኤፍሬም መኮነን ብወገኑ እቲ ስልጠና መቐጸልታ ናይቲ ኣብ ዝሓለፈ ዓመታት ክወሃብ ዝጸንሐ ተመሳሳሊ ስልጠናታት ምዃኑ ብምሕባር ንዝያዳ ኣድማዕ ውፅኢት ዝድፍእ ምዃኑ ኣነጺሩ እንትርፎ ድሌትን ተበግሶን ናይ ስነ ጥበብ ኣፍልጦን ክእለትን ከም ዘይጸንሖም ዝሓበሩ ሰልጠንቲ ሕጂ ግን ንዝቐሰሞ ስልጠና ምርኩስ ገይሮም ከም ሞያን ምዕባዩ ብዝለዓለ ክሰርሑ ምዃኖም ኣረጋጊጾም ዝኸበርኩም ተዓዘብትና ዝቕጽል ዜናታት ሃገራት ወጻኢ ምሳና ጽንሑ ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ኣብ ኢጣልያ 919 ሰባት ብሕማም ቫይረስ ኮሮና ከም ዝሞቱ እዚ ድማ እቲ ቫይረስ ካብ ዝኽሰት ኣብ ውሽጢ 24 ሰዓታት ዝሰዓበ ዝበዝሐ ቁፅሪ ኮይኑ ተመዝጊቡ ከም ዘሎ ተገሊጹ በዚ መሰረት ኣብ ኢጣልያ ብጠቕላላ በቲ ቫይረስ ተለኺፎም ናይ ዝሞቱ ሰባት ቁፅሪ ልዕሊ 9000 ክበፅሕ እንከሎ ቁፅሪ በቲ ሕማም ዝተለኽፉ ድማ ናብ 87000 ብምዕራጉ እታ ሃገር ንኣሜሪካ ተኸቲላ ዝበዝሐ መጠን መልከፍቲ ቫይረስ ኮሮና ዝተመዝገበላ ሃገር ኮይና ኣላ ኣብ ኣህጉር ኤውሮጳ ንኢጣልያ ስዒባ ዝበዝሐ መልከፍትን ህልቂትን ግድያት ቫይረስ ኮሮና ተመዝጊቡላ ኣብ ዘሎ ስጳኛ እውን ኣብ ውሽጢ ዝሓለፈ 24 ሰዓታት ተወሰኽቲ 769 ከም ዝሞቱ ሰብ መዚ ጥዕናት ሃገር ገሊጾም መጠን ሓድሽ መልከፍቲ ካብቲ ኣቐዲሙ ዝነበረ 14 ሚእታዊት ናብ 12 ሚእታዊት ከም ዝጎደለ ዝሓበሩቶም ሰብ መዚ ጸንዒ ዘሎ ህፁፅ ናይ እዋን ሓደጋ ድንጋገ እንተወሓደ ክሳብ መፋርቕ ዝመጽእ ወርሒ ሚያዝያ ከም ዝጸንሕ ኣፍሊጦም ብጠቕላላ ኣብ ስጳኛ ብቫይረስ ኮሮና ናይ ዝተለኽፉ ሰባት ቁፅሪ ኣስታት 66000 ክበፅሕ እንከሎ 9444 ካብኦም ኣብ ምምካት ናይቲ ለበዳ ዝተዋፈሩ ክኢላታት ጥዕና ምዃኖም ክፍለጥ ተኻኢሉሎም ኣብታ ዝለዓለ መጠን መልከፍቲ ቫይረስ ኮሮና ትመዝጊብላ ዘሎ ኣሜሪካ ድማ ቁፅሪ ዝተለኽፉ ናይ ልዕሊ 140000 ቁፅሪ ዝሞቱ ድማ ናብ ልዕሊ 1700 ከቢሉሎም بدرجة عالم قصر بات فيروس تلقفو ناباستات 600,000 قصر زموتو دما ناب لعلي 27,000 كب كم زبالة تصبصبات عنا يحبر اللوم ودبت عنا عالم ابتي انصار فيروس كورونا زكاي زلو تعنا ومخته كيلاتات عنا زتقوملو استفلالي مكلخل مسارحيتات نابتن بقدامነት ተጠقعين ዘለዋ 74 ሃገራት ከም ዝለኣኻ ፍሊጦም ትውድብ ዘይካዚ ኣብ ዝመጽእ ቀረባ መዓልታት ተመሳሳሊ ቁጥሪ ዘለዎም ጥዕናዊ መሳርሒታት ናብ ካልኦት 3 ሃገራት ንምልኣኽ ወጢኑ ይሰርሕ ከም ዘለውን ኣረድዩ ኣብተን ለበዳ ቫይረስ ኮሮና ብብዝሒ ዝረኣየለን ዘሎ ሃገራት ንምምካቱ ኣብ ዝካየድ ዘሎ ሰፊሕ ጥዕናዊ ወፍሪ ዝሳተፉ ዘለዉ ክኢላታት ጥዕና ብብዝሒ ይልከፉ ምህላዎም እዩ ዝግለጽ ኣብ ስፓኛ ኣሜሪካን ኢጣልያን በቲ ቫይረስ ተለኽፉ ሞያውያን ጥዕና ብብዝሒ ከም ዝርከቡ ይሕበር لبع فيروس كورونا نحيالو سب مزي فلوطا سباتن سب ጸጋን ዓለምና ከይተረፈ ኣብ ዘጥቃዓሉ ዘሎ እዋን ቀዳማይ ሚኒስተር ብሪጣንያ ቦሪስ ጆንሰን በቲ ሕማም ከም ተለኽፈ ተቃሊሑ ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ምልክታት ናይቲ ሕማም ዝተረኣየሉ ቀዳማይ ሚኒስተር ጆንሰን ኣብ ገዝኡ ኮይኑ ንጥፈታቱ ከሳልጥ ተገዲዱ ከም ዘሎ ይዝጋዋሕ ዘሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ልኡል ንግስነት ብሪጣንያ ቻርልስ ብቫይረስ ኮሮና ከም ተለኽፈ ብ26 መጋቢት ተሓቢሩ እዩ ሚኒስተር ጥዕና ብሪጣንያ ማት ሃንኮክ በቲ ሕማም ከም ተለኽፈ ምቅልሑውን ዝከርዩ በቲ ሕማም ኣባላት ባይቶ ኣሜሪካ ዝርከቦም ሓያሎ ሰብ መዚ ብቁጠባ ዝበለፃ ጸጋ ሃገራት ይልከፉ ከም ዘለዉ ዝጠቐሱ ጸብጻባት ላዕለዋይ ኣማኻሪ ፕሬዚደንት ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ በቲ ሕማም ከም ዝሞተ ይጠቕሱ
ኣሰልጣኒ ኣርሰናል ሚካኤል ኣርቴታ ዝርከቦም ሓያሉ ኣባላት ማሕበረሰብ ስፖርት ዓለም ከምኡውን ተዋሳእቲ ሆሊውድ እውን ብቫይረስ ኮሮና ተለኺፎም ምህላዎም ጸብጻባት ጥዕና ይሕብሩ። መራሒ ቀንዲ ተቐናቐኒ ሰልፊ እስራኤል ዝኾነ ቤኒ ጋንትዝ ከም መራሒ ባይቶ ኮይኑ ከገልግል ብባይቶ ሃገር ድሕሪ ምምራፁ ኣብ መንጎቲ ንሱ ዝመርሖ ሰልፍን ብቐዳማይ ሚኒስትር ቤንያሚን ነታንያሁ ዝምራሕ ሰልፍን ለፍንታዊ መንግስቲ ንምምስራት ዝኽእል ባይታ ከም ተጣጣሕ ይግለጽ ኣሎ። እቲ ኣቐዲሙ ምስ ቀዳማይ ሚኒስትር ነታንያሁ ለፍንታዊ መንግስቲ ንምምስራት ፈቓደኛ ከም ዝኾነ ዝክገልጽ ዝጸንሐ ጋንትዝ ኣብ ዝሃቦ መግለጺ ተኸሲቱ ብዘሎ ለበዳ ቫይረስ ኮሮና ንምስራት ማእከላይ መንግስቲ ግዜ ዝጠልቦ ህጹጽ ጉዳይ ብምዃኑ ነቲ ስጉምቲ ክውሰድ ከም ዝተገደደ እንተሓበረ ካብ ሓያሎ ደገፍቱ ግን ከቢድ ተቃውሞታት ገጢምዎ ኣሎም። በዚ ዝተበጽሐ ምርዳእ መሰረት ክልቲኦም መራሕቲ ተቐናቐንቲ ሰልፍታት ነቲ ዝተመስረተ ለፍንታዊ መንግስቲ እስራኤል በብእብረ ክመርሕዎ ምዃኖም ተገሊጹ። ኣብ እስራኤል ንመንግስቲ ዝመርሕ ሰልፊ ንምምራጽ 3 ምርጫታት እኳ እንተተኻየደ ሓደ ሰልፊ ዓብላሊ ድምፂ ክረክብ ስለ ዘይከኣለ ግን ንዝሓለፈ ሓያሎ ኣዋርሕ እቲ ሃገር ኣብ ፖለቲካዊ ነውፅኣት ያምጽንሓ ይፍለጥ። ፕሬዚደንት እስራኤል ሬቨን ሪቨሊን ነቲ ኣብቲ ምርጫ ዝለዓለ ድምፂ ዝረኸበ ጋንትዝ ንመንግስቲ ክምስርት እኳ እንተሓተቶ ብዘይደገፍ ናይቲ ብኔታንያሁ ዝምራሕ ሰልፊ ልክድን ምስኡ ዝተላፈኑ ሰልፍታትን ግን ክዕወት ከም ዘይከኣለ እዩ ዝሕበር። እዚ ፖለቲካዊ ነውፂ ነቲ ኣብ እስራኤል ልዕሊ 2600 ሰባት ለኺፉን 8 ሰባት ቀዚፉን ዘሎ ለበዳ ቫይረስ ኮሮና ንምምካትን ብሰንኩ ሰዓበ ቁጠባዊ ቅልውላው ንምቅላስን ንዝካየድ ፃዕርታት ኣንቂፅዎ ከም ዘሎ ድማ ምስቲ ሃገር ቅርበት ዘለዎም ተንተንቲ ይሕብሩ። ሃገራት ኣፍሪቃ ብዝሓለፈ 6 ኣዋርሕ ጥራይ ልዕሊ $1 ቢልዮን ዝዋግኡ ዝተፈላለዩ ኣጽዋር ካብ ሩስያ ንምሽማት ጠለብ ከም ዘቕረባ ሰብ መዚ ሩስያ ሓቢሮም። እዚ ቀሪቡ ዘሎ ጠለብ ዕድጊ ሃገራት ኣፍሪቃ ኣቐዲመን ናብ ሩስያ ካብ ዘቕረብኦ ተመሳሳሊ ጠለባት ዝዓበየ ምዃኑ እዩ ዝግለጽ ዘሎ። ሰብስልጣን ሩስያ እቲ ጠለብ ኣብ መንጎ ሃገራት ኣፍሪቃን ሩስያን ንዘሎ ወተሃደራውን ስትራቴጂካውን ዝምድናታት ዘጉልሕ ምዃኑ እዮም ዝሕብሩ። መራሕቲ ሃገራት ኣፍሪቃን ሩስያን ኣብ ወርሒ ጥቅምቲ 2019 ኣብ ወደባዊት ከተማ ሶቺ ናይ ሩስያ ኣብ ዘካየድዎ ዋዕላ ኣብ ምዕባል ወተሃደራውን ዲፕሎማስያውን ዝምድናታት ዘተኮረ ሓያሎ ስምምዓት ከም ዝኸተሙ ጸብጻባት ይጠቕሱ። ሩስያ ብምፍራይን ሰደድን ኣጽዋር ምስተን ዓበይቲ ሃገራት ዓለም ተሰሪዓ ከም ዘላ ዝሕብሩ እቶም ጸብጻባት እዚ ካብ ሃገራት ኣፍሪቃ ቀሪቡላ ዘሎ ጠለብ ንመጠን ሰደድ ኣጽዋርታ ሃገር መሊሱ ከዛይዶ ከም ዝኽእል ይመት። ብደረጃ ዓለም ንዓበየ ዝመጽእ ዘሎ ምዕባልን መሸጣን ኣጽዋር ማዕረ ማዕሪኡ ዝኽተሎ ጸጥታዊ ስጋት ከም ዝበረኸ ክኢላታት ይገልጹ። ዝኽበርኩም ተዓዘብትና ናይ ሰዓት ዜናታት ውሽጢ ሃገርን ወፃን ኣብዛዚ መለኹም ዝተረፉ መደባትና ሰላም